تۆۋەندە ئەزىز مېھمانلار، ئىككى جۇمھۇرىيىتىمىزنىڭ خاتىرىسىگە ئىشلەنگەن قىسقا بىر فىلىمنى كۆرۈپ ئۆتىمىز، ئۇنى كەينىدىن داۋاملاشتۇرىمىز. كۆكتە جەۋلان قىلىۋاتقان بۇ ئاي يۇلتۇزلۇق بايراققا سانسىزلىغان قەھرىمانلىق داستانلىرى پۈتۈلگەن. كۆكتە چاقناۋاتقان بۇ ئاي يۇلتۇزلۇق بايراق سانسىزلىغان شېھىتلەرنىڭ قېنى بىلەن سۇغۇرۇلغان. تارىخىمىز، ئېتىقادىمىز، مەدەنىيىتىمىز يۇغۇرۇلغان بۇ ئاي يۇلتۇزلۇق كۆك بايراق ئالدىنقى ئەسىردە ئانا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا ئىككى قېتىم مەغرۇرانە قەد كۆتۈرگەن. بۇ بايراق 1933-يىلى ۋە 1944-يىلدىكى ئىككى قېتىملىق شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشىغا شاھىت بولغانىدى. بۇ مۇبارەك بايراق ئەينى ۋاقىتتا سابىت داموللام، مۇھەممەد ئەمىن بۇغرا، ئېلىخان تۆرىلەر ھۆرمەت بىلەن قوللىرىغا ئېلىپ سۆيگەن بايراق ئىدى. بۇ بايراق شىر يۈرەك مۇجاھىدلىرىمىز ئىپتىخار بىلەن جەڭلەردە لەپىلدەتكەن شېھىتلىرىمىزغا يوپۇق قىلغان بايراق ئىدى. بۇ بايراق تارىختا قانچىلىغان سەلتەنەتلىك دۆلەتلەر قۇرۇلغان بۇ تەۋەررۈك زېمىنغا كۆز ئالايتقان تاجاۋۇزچىلارغا ئاگاھلاندۇرۇش مەكتۇبى بولغىنىدەك، بۇ زېمىننىڭ ھەقىقىي ئىگىلىرىنىڭ كىملەر ئىكەنلىكىگە دالالەت قىلىپ تۇرىدىغان ھۆججەت بولغانىدى. بۇ بايراق شۇلارغا شاھىت بولغانىدىكى، خىتايلار نەچچە ئەسىرلىك قۇللۇق ئاسارىتىدىن قۇتۇلۇپ، تىزلانغان يېرىدىن ئۆمىلەپ تۇرۇۋاتقان چاغلىرىدا، شەرقىي تۈركىستان خەلقى ئاساسىي قانۇنلىرى بېكىتىلگەن، ئىسلام بىلەن زامانىۋى جەمئىيەتنى بىرلەشتۈرگەن جۇمھۇرىيەت دۆلىتى قۇرۇپ، تارىخىي ئۈلگە ياراتقانىدى. يا باشقىلارغا قۇل بولۇش، يا باشقىلارنى قۇل قىلىشتىن ئىبارەت قۇللۇق ئېڭىنى ھايات پەلسەپىسى قىلغان خىتايلار يېڭى بىر فاشىست دۆلىتى قۇرۇۋاتقىنىدا، ئەجدادلىرىمىز مەدەنىيىتىمىزنىڭ، كۈچ-قۇۋۋىتىمىزنىڭ مەنبەسى بولغان ئىسلامىيەتنى، ئەركىنلىكنىڭ، گۈللىنىشنىڭ بىردىنبىر يولى بولغان ئازادىيەتنى، تىنچلىقنىڭ، ئىنسانىي ھەق-ھوقۇقلارنىڭ كاپالىتى بولغان ئادالەتنى، بىرلىكنىڭ، ھەمكارلىقنىڭ ئاساسى بولغان ئۇخۇۋۋەتنى جۇمھۇرىيىتىمىزنىڭ تۆت تۈۋرۈكى قىلىپ قوپۇرۇپ چىققانىدى. بۇ بايراق شۇنىڭغا شاھىت بولغانىدىكى، شەرقىي تۈركىستان خەلقى غالجىرلىق بىلەن بېسىپ كەلگەن خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ كۈلىنى كۆككە سورۇپ، داد-پەرياد كۆتۈرگۈزگەنىدى. ئۇلارغا «بۇ زېمىننىڭ ئىگىسى بار» دېگەنىدى. ئۇلارنى «بۇلار قانداق خەلقتۇ ئۆلۈمدىن قورقمايدىغان، بەلكى ئۆلۈمنى قورقۇتىدىغان» دېگۈزگەنىدى. بۇ بايراق يەنە دەل دۇنيا تەرتىپى قايتىدىن ئورنىتىلغان دەۋرگە ئۇدۇل كېلىپ، تەنھا، بىقوۋۇل قالغان شەرقىي تۈركىستاننىڭ ئېچىنىشلىق تەقدىرىگە، خىتاي ئىشغالىيەتچىلىرىنىڭ مەينەت تىرناقلىرى بىلەن بۇ پاك زېمىننى ياۋۇزلارچە تىلغاشلىرىغا شاھىت بولغانىدى. يېرىم ئەسىردىن ئارتۇق ۋاقىتتىن بېرى شەرقىي تۈركىستان خەلقى دۆلەتسىز، بايراقسىز قالغان بولسىمۇ، شەرقىي تۈركىستان دۆلىتىنى قەلبىگە تىكلەپ، كۆك بايراقنى يۈرەك سوقۇشلىرى بىلەن تەڭ مەۋج ئۇرغۇزۇپ، ئۈمىد بىلەن سۇغۇرۇپ، ياشنىتىپ كەلدى. مۇھاجىرەتتە ۋەتەنسىزلىكنىڭ دەردىنى يەتكۈچە تارتقان شەرقىي تۈركىستانلىقلارمۇ ھەرقايسى دۆلەتلەردە كۆك بايراقنى جەۋلان قىلدۇرۇپ، كوچىلارنى كۆكتە بوياپ، 21-ئەسىردىمۇ ئىشغالىيەت ئاستىدا تۇرۇۋاتقان، ھەتتا ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈلۈۋاتقان بىر دۆلەتنىڭ بارلىقىنى، بۇ دۆلەتنى قايتىدىن قۇرۇپ چىقىش مۇجادىلىسىنىڭ بىر كۈنمۇ توختاپ قالمىغانلىقىنى ۋە توختاپ قالمايدىغانلىقىنى پۈتۈن دۇنياغا جاكارلاپ كەلدى. بۇ بايراق كەلگۈسىدە شۇنىڭغا شاھىت بولىدۇكى، خىتاي زوراۋانلىقى ۋە ھىيلە-نەيرەڭلىرى بىلەن ۋەتىنىمىزنى ۋاقىتلىق ئىشغال قىلالىشى، خالىغانچە تالان-تاراج قىلالىشى، يەتكۈچە زۇلۇم قىلالىشى مۇمكىن. ئەمما شەرقىي تۈركىستان خەلقىنى تىز پۈكتۈرۈشكە، باش ئەگدۈرۈشكە مەڭگۈ قادىر بولالمايدۇ. بۇ بايراق يەنە شۇنىڭغا شاھىت بولىدۇكى، شەرقىي تۈركىستان خەلقى ئۆز دۆلىتىنى پات يېقىندا يەنە بىر قېتىم قۇرۇپ چىقىدۇ ۋە پۈتۈن دۇنياغا ھەقىقىي ھۆرلۈكنىڭ، زۇلۇمغا باش ئەگمەسلىكنىڭ، ئادالەتلىك جەمئىيەتنىڭ يېڭى بىر ئۈلگىسىنى تىكلەيدۇ. ئاي يۇلتۇزلۇق كۆك بايراق سىلكىنىپ، تولغىنىپ لەپىلدىگىنىچە ئۆز تۇپرىقىدا قايتىدىن تىكلىنىشىنى زارىقىپ كۈتمەكتە. مۇستەقىللىققا تەلپۈنگەن مىليونلىغان يۈرەكلەرمۇ ئاي يۇلتۇزلۇق كۆك بايراقنى ئۆز ۋەتىنىگە قايتىدىن تىكلەش ئارزۇسىدا تېپىچەكلىمەكتە. ئىنسانىيەت تارىخىنىڭ قانۇنىيىتى، دۇنيا ۋەزىيىتى بولسا بىزگە مۇستەقىللىق شەپىلىرىدىن بېشارەت بەرمەكتە. بۇ بېشارەت پۈتكۈل شەرقىي تۈركىستانلىقلارنىڭ بىر نىشانغا قاراپ، ئورتاق ھەمكارلىق بىلەن كۈچ چىقىرىشىنى تەقەززا قىلماقتا. بۈگۈن بىزنىڭ جۇمھۇرىيەت كۈنىمىز. بۇندىن تەخمىنەن بىر ئەسىر مۇقەددەم ئەجدادلىرىمىز بۇ مۇبارەك كۈننى تارىخ ئابىدىسىگە ئويۇپ چىققان ئىدى. بىزمۇ پات يېقىندا ئەجدادلىرىمىزنىڭ روھىنى شاد قىلىپ، بۇ كۈننى تارىخ بېتىگە چوقۇم قايتىدىن يېزىپ چىقىمىز ۋە ئانا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا قۇتلۇقلايمىز. ئىنشائاللا. كۆپ رەھمەت، ئەزىز خەلقىم. ئىنسان ھاياجانلانماي تۇرالمايدۇ، ئەلۋەتتە. تۆۋەندە قەدىرلىك مېھمانلار، يۇقىرىدا مەن كىرىشتە دېگىنىمدەك، بۈگۈن باشقىچە بىر كۈن دېدۇق. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن خەلقىمىزگە، شۇنداقلا ئېكرانلار ھەم خاتىرە قالىدۇ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كۆرۈۋاتىدۇ بىزنىڭ خەلقىمىز. شۇلارغا كۆرسىتىش ئۈچۈن، بۇ بىرلىكىمىزنىڭ مەڭگۈ ئايرىلماس بىر باشلانغۇچى بولۇپ قېلىشى ئۈچۈن، بۈگۈن مۇشۇ پائالىيەتنى بىرلىكتە ئۇيۇشتۇرغان بارلىق تەشكىلاتنىڭ مەسئۇللىرىنى ئىسمىنى ئوقۇيمەن. ھەممىڭلارنى سەھنىگە چىقىپ كېلىشكە تەكلىپ قىلىمەن ئالدى بىلەن. بۇلارنىڭ بىر قۇچاقلىشىپ تۇرغانلىرىنى خەلقىمىز كۆرسۇن. بۇ بىرلىكىمىز مەڭگۈ ئايرىلمىسۇن تىلىكى بىلەن چاقىرىققا باشلايمەن. ئالدى بىلەن شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى رەئىسى، ھۆرمەتلىك دوتسېنت دوكتور ئالىمجان بۇغدا، مەرھەمەت، سەھنىگە ئالساق. قىزغىن ئالقىشلىرىمىز بىلەن ئالايلى، ھەر بىرىنىڭ ئىسمىنى دېگەن ۋاقتىمدا. خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى مۇئاۋىن رەئىسى ئوبۇلقاسىم زەرەپشان. شەرقىي تۈركىستان فېدېراتسىيەسى رەئىسى ئىمىر ھەسەن. شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى رەئىسى مۇساجان ئەر. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەقپى رەئىسى ئابدۇرېشىت ئابدۇلھەمىد. ئۇيغۇر ئاكادېمىيەسى ۋەقپى رەئىسى ئابدۇلھەمىد قاراخان. سۇتۇق بۇغراخان ئىلىم ۋە مەدەنىيەت ۋەقپى مۇئاۋىن رەئىسى ھۆرمەتلىك ئۆمەر قاراجىم. ئىلىم ئەشرەپ ئۇيغۇر ۋەقپى رەئىسى قۇدرەت ھاجىم. ئۇيغۇر ئىلىم مەرىپەت ۋەقپى رەئىسى ھەبىبۇللا كۈسەنى. ماۋى ھىلال ئىنسانىي ياردەم جەمئىيىتى رەئىسى ئابدۇرېھىم ئەزىز ئوغلى. شەرقىي تۈركىستان جەمئىيىتى رەئىسى ئەلى سالىھ. خانلىق مەدەنىيەت ۋە ھەمكارلىق ۋەقپى رەئىسى ئابدۇلئەزىز خەلپىت ھاجىم. ئابدۇسەتتار ھاجىم سەئىدىيە ۋەقپى رەئىسى ئوبۇلقاسىم زەرەپشان. شەرقىي تۈركىستان ئىنسان ھەقلىرىنى كۆزىتىش جەمئىيىتى رەئىسى ئابدۇرېشىت ئىمىن ھاجى. دارۇل ئىمان ئاكادېمىيەسى رەئىسى مەھمۇد ئىمىن داموللام. شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتى رەئىسى ئابدۇللا مۇھىتدىن ئوغلى. شەرقىي تۈركىستان نۇزۇگۇم كۈلتۈر ۋە ئائىلە جەمئىيىتى رەئىسى مۇنەۋۋەر ئۆزئۇيغۇر خانىم. تەكلىماكان ئۇيغۇر نەشرىياتى مەسئۇلى ئابدۇجېلىل تۇران ئەپەندىم. ماشائاللا، شۇ سۈرەتلەر بىر تارىخ بولۇپ قالسۇن. كەلسە، كەلسە. يا، بۇ، مانا ماس. كەلسە، كەلسە. ما تەرەپ كېلىۋېتىمىز. ھە، كېلىڭ، كېلىڭ، مېنىڭ ئارقامدىن. تەكرار بىر قىزغىن ئالقىشلىرىمىز بىلەن ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ، ئويلاپ باقايلى، ھەر بىرسى بۇ مىللەتنىڭ تولدۇرۇشقا كېرەك بولغان جەمئىيەتتە كەم بولسا بولمايدىغان بىر بوشلۇقىنى ئۆز ساھەسىدە تولدۇرۇپ كېلىۋاتىدۇ. ھەر بىرسى شۇ ۋەتىنىمىز ئۈچۈن، شەرقىي تۈركىستانىمىز ئۈچۈن خىزمەت قىلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ئېلىپ بېرەلمەيدىغان ھېچنېمىمىز يوق شۇ ئەسلىدە. دۈشمەن مانا شۇنداق بىرلىكىمىزنى پارچىلاش ئۈچۈن ھەر خىل رەزىل سۇيىقەستلەرنى يىللارچە ئىجرا قىلدى. بۇ ئەسلا بۇنىڭغا پۇرسەت بەرمەسلىكىمىز، ھەر ئىشىمىزدا، ھەر پائالىيىتىمىزدە، ھەر سورۇنلىرىمىزدا مانا مۇشۇنداق تىك تۇرۇۋاتقانلىقىمىزنى كۆرسىتىشىمىز كېرەك. ئاللا مانا شۇنداق بىرلىك ئۈستىگە ئۆزىنىڭ ياردىمىنى، ئۆزىنىڭكى بەرىكىتىنى ئاتا قىلىدۇ. بۇنىڭغا ئىشەنچىمىز كامىلغۇ، قەدىرلىك مېھمانلىرىمىز. قايتا بىر ئالقىشلىرىمىز بىلەن مېھمانلىرىمىزنى بىر ئۇزاتساق. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ھەممىڭلارغا. ھېلى ئايرىم-ئايرىم ئەلۋەتتە چاقىرىمەن سۆز قىلىدىغان مېھمانلىرىمىزنى. ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن، بىرلىكىمىزنى دائىم قىلسۇن. قەدىرلىك مېھمانلىرىمىز، ئەلۋەتتە، ھازىر دەرنەكلىرىمىز، ئەلۋەتتە، جەمئىيەتلىرىمىزنىڭ ھەممىسىگە ئەسلىدە سۆز بېرىش كېرەك. شۇنداق بولسىمۇ، ۋاقىت ئېتىبارى بىلەن بۈگۈنكى بۇ ئىنتايىن ئەھمىيەتلىك بولغان كۈننىڭ ئەھمىيىتى ھەققىدە ئۇستازلىرىمىز، مۇتەخەسسىسلىرىمىز ھېلى سالاملىشىش سۆزىدىن كېيىن ئايرىم سەھنىگە چىقىپ بىزگە قىممەتلىك بۇ ئىككى جۇمھۇرىيەت ھەققىدە مەلۇماتلار سۇنىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئالدى بىلەن مەن بىر قانچە تەشكىلاتلارنىڭكى رەھبەرلىرىنى سالام سۆزى ئۈچۈن تەكلىپ قىلىمەن. ئالدى بىلەن شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى رەئىسى ھۆرمەتلىك دوكتور ئالىمجان بۇغدانى سەھنىگە تەكلىپ قىلساق، ھەر بىر سۆز قىلغۇچى پەقەت 2 مىنۇتقا سىغدۇرساق سۆزىمىزنى. قىزغىن ئالقىشلىرىمىز بىلەن ئالىمجان. Bismillahirrahmanirrahim. Sayın Kaymakamım, çok değerli STK temsilcileri, قەدىرلىك شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭكى مەسئۇللىرى، ھۆرمەتلىك ھەمشەھەرلەر، ھەممەيلەننى جانابى ئاللاھنىڭكى سالامى بىلەن سالاملايمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ. ئىككى جۇمھۇرىيەت، يەنى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەت كۈنىمىز قۇتلۇق بولسۇن. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى خەلقىمىزنىڭكى بۇ مۇبارەك كۈنىنى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى بولۇش نامىدىن ھەممەيلەننىڭكى جۇمھۇرىيەت كۈنىنى تەبرىكلەيمەن. سۆزۈمگە داۋام قىلىش بىلەن بىرگە، بۇ ئىككى جۇمھۇرىيەتنىڭكى قۇرۇلۇشىدا ئۆزىنىڭكى ئىسسىق جېنىنى، مېلىنى ۋە بارلىقىنى پىدا قىلغان باشتا سابىت داموللام ۋە ئەلىخان تۆرەم ئىككى رەھبىرىمىز ۋە شۇنىڭ بىلەن بىرگە بۇ يولدا جېنىنى شەھىت قىلغان بارلىق شەھىتلىرىمىزنىڭكى روھىنىڭ شاد بولۇشىنى جانابى ئاللاھتىن تىلەش بىلەن بىرگە، بۇلارنىڭ ھەر بىرىنىڭكى مەقامى، ماكانى جەننەت بولسۇن دەيمەن. شۇنىڭ بىلەن بىرگە تۈنۈگەن ئازەربەيجاندا شەھىت دۈشەن 20 تۈرك سىلاھلىق قۇۋۋەتلىرى شەھىتلىرىمىزنى جانابى ئاللا رەھمەت ئەيلىسۇن، تۈرك مىللىتىمىزنىڭ باشى ساغ بولسۇن. ئەزىز ھەمشەھەرلەر، قەدىرلىك قېرىنداشلار، بىز ئۆتكەنكى ئەسىرنىڭ بېشىدا، ئوتتۇرىدا ئىككى جۇمھۇرىيەتنى قۇرۇپ چىقتۇق. بىرسى شەرقىي تۈركىستاننىڭكى جەنۇبىدا، يەنە بىرسى شەرقىي تۈركىستاننىڭكى شىمالىدا. يەنى بىز شەرقىي تۈركىستان تېررىتورىيەسى ئىچىدە 50 يىلغا بارمىغان ئارىلىقتا ئىككى جۇمھۇرىيەتنى قۇردۇق. ئەمما ئۇ زامانكى بەزى خەلقئارالىق بەزى مەسىلىلەر، ئۆزىمىزنىڭ ۋەتەن ئىچىدىكى بەزى سەۋەبلەردىن ئۇ دەۋلىتىمىزنى تۇتۇپ قالالمىدۇق. بۈگۈن دەۋلىتىمىز مۇڭ-قەرز ئىچىدە، خەلقىمىز ئاسارەت ئىچىدە تۇرۇۋاتىدۇ. بىزنىڭكى ئارتۇق بىرلىشىشتىن، خىتايغا قارشى باراۋەر ھەرىكەت قىلىشتىن باشقا ھېچقانداق يول قالمىدى. يەنى پىچاق سوڭاققا يەتكەن ھالەتكە كەپ قالدۇق. ئۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى مەنزىرە ھەقىقەتەن مۇھىم. ئەسلىدە بۇ، بۇنىڭدىن نەچچە يىل بۇرۇن بولۇشقا تېگىشلىك مەسىلە. ئەمما بىزنىڭ جاھالىتىمىز، بىزنىڭكى ئىچكى نەپسىي ھېرىسلىرىمىز، ھەسەتلىرىمىز، نۇرغۇن سەۋەبلەر بىزنى بىر يەرگە ئەكەلمەي، بۈگۈنكى مۇشۇ كۈنگە كەپ قالدى. جاھالىتىمىز شۇ تامغا ئۈسۈپ بىر يەرگە توختاپ بولغان چاغدا، ئامال قالمىغان چاغدا بىر يەرگە ئەكېلىپ بىزنى بىرلەشتۈرۈۋاتىدۇ. ھېچ بولمىسا بۇمۇ ناھايىتى مۇھىم بىر ئىش. يەنى 20 تەشكىلاتنىڭكى تۈركىيەدە بۈگۈن بىر يەرگە كېلىپ، مۇشۇ جۇمھۇرىيەت كۈنىمىزنى باراۋەر ئۆتكۈزۈشىمىزمۇ ناھايىتى مۇھىم بىر ھادىسە. ئەسلىدە بۇ نورمال بىر نەرسە بولۇشى لازىم. ئەمما بىزگە نىسبەتەن ناھايىتى چوڭ بىر ئىشتەك مۇشۇنداق دېيىشىۋاتىمىز. ماڭا 2 مىنۇت بەرگەنلىكى ئۈچۈن سۆزۈمنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمەن. تەكرار بارلىق شەرقىي تۈركىستان خەلقىمىزنىڭكى جۇمھۇرىيەت كۈنى قۇتلۇق بولسۇن، مۇبارەك بولسۇن. جانابى ئاللا ئەڭ يېقىن زاماندا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا ئاسارەتنىڭ ئاخىرلىشىپ، يېڭىدىن شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى قۇرۇپ چىقىشىمىزنى ئاللا بىزلەرگە نېسىپ قىلسۇن ۋە بىزلەرگە ۋەسىلە قىلسۇن دەيمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ. ھۆرمەتلىك دوكتورغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. نۆۋەتتە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەقپى رەئىسى ھۆرمەتلىك ئابدۇرېشىت ئابدۇلھەمىد ئەپەندىمنى تەكلىپ قىلىمىز. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەقپى باشقىنى سايىن ئابدۇلھەمىد، ئابدۇرېشىت ئابدۇلھەمىد ئەپەندى. Sayın Kaymakamım, değerli dostlar, dava arkadaşlarım, hepinizi saygıyla selamlıyorum. Gürcistan'da düşen uçağımızda şehit olan şehitlerimize Allah'tan rahmet diliyorum. Ben Uygurca olarak devam etmek istiyorum. Çünkü zamanımız çok kısıtlı olduğu için hızlı hızlı bir şekilde hazırlamış olduğum teksti okuyarak devam edeceğim. ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك ۋەتەنداشلار. ھەممىڭلارنى ئاللاھنىڭ سالىمى بىلەن سالاملايمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئالدى بىلەن بۈگۈن قۇتلۇقلاۋاتقان ئىككى جۇمھۇرىيىتىمىزنىڭ قۇرغۇچىلىرىغا، بۇ يولدا جانلىرىنى پىدا قىلغان شېھىتلىرىمىزگە، ماللىرى بىلەن ئۇ قۇتلۇق زەپەرگە ھەسسە قوشقان ۋەتەنپەرۋەرلەرگە ئاللاھتىن رەھمەت تىلەيمىز ۋە ئۇلارنى چىن قەلبىمىزدىن سېغىنىپ ياد ئېتىمىز. شۇنىڭ بىلەن بىرگە، قولىمىزدىن كېتىپ قالغان ئەشۇ مۇقەددەس ۋەتىنىمىزگە بولغان ئېگىمەنلىكىمىزنى ئەسلىگە كەلتۈرۈپ، دۆلىتىمىزنى قايتىدىن قۇرۇپ چىقىشتىن ئىبارەت بۇ ئۇلۇغۋار يولدا كۈنىمىزگىچىلىك كۈرەش قىلىپ، باقىي دۇنياغا سەپەر قىلغان بارلىق مۇجادىلە ئىنسانلىرىغا ھۆرمىتىمىزنى بىلدۈرىمىز، مىننەتدارلىق بىلەن ئەسلەيمىز، ئاللاھتىن رەھمەت تىلەيمىز. ئەجدادلىرىمىز مۇستەھكەم ئىرادە، ئەقىل-پاراسەت، جاسارەت ۋە پىداكارلىق بىلەن قۇرۇپ چىققان بۇ ئىككى جۇمھۇرىيىتىمىز خىتاي، رۇس ئىشبىرلىكى نەتىجىسىدە تراگېدىيەلىك بىر شەكىلدە ئاخىرلاشقان بولسىمۇ، ئۇنىڭ بىزلەرگە قالدۇرغان مىراسى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئەركىنلىك ۋە ئېگىمەنلىكىگە بولغان ئىنتىلىشى ۋە ئىشەنچىسىنى دائىم جانلىق تۇتۇشىغا ۋەسىلە بولۇپ كەلمەكتە. بۈگۈن شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەت كۈنىنى خاتىرىلەش بىلەن بىرگە، بۇ ئىككى جۇمھۇرىيىتىمىزنىڭ ئاخىرلىشىشىغا ئېلىپ بارغان سەۋەبلەرنى ئەتراپلىق تەتقىق قىلىپ، ئىدراك قىلىپ، تەجرىبە ساۋاقلارنى ياخشى يەكۈنلەپ چىقىشىمىز مۇھىم ئەھمىيەتكە ئىگە. بىز شەرقىي تۈركىستانلىقلار، بولۇپمۇ دىياسپورادىكىلەرنىڭ كىچىك مەسىلىلەرنى، كۈچىمىزنى پارچىلايدىغان ھەرىكەتلەرنى شەخسىي خىرىس، شۆھرەتپەرەسلىك ۋە مەنپەئەتپەرەسلىكنى بىر تەرەپكە قايرىپ قويۇپ، قەتئىي ئىشەنچ، ئۈمىدۋارلىق، تەۋرەنمەس ئىرادە ۋە ۋەتەن مىللەتنىڭ ئالىي مەنپەئەتىنى ھەممىدىن ئۈستۈن كۆرىدىغان پەزىلەت بىلەن يۇغۇرۇلغان بىر جەمئىيەت شەكىللەندۈرۈشىمىز مەۋجۇدىيىتىمىزنىڭ تەقەززاسى بولماقتا. بىرلىكىمىزنى مۇستەھكەملەپ، ھەمكارلىق ۋە ئىش تەقسىمى مېخانىزمىسىنى كۈچەيتىپ، سىياسىي، دىپلوماتىيە، ئىستراتېگىيە، بولۇپمۇ پەم-پاراسەت جەھەتتە ئەتراپلىق مۇھاكىمە بىلەن دۇنيانى قايىل قىلالايدىغان ۋە ئىنسانىيەتكە مەنپەئەت ئېلىپ كېلەلەيدىغان پىلانلار ئوتتۇرىغا چىقىرالىساق، ئالدى بىلەن ئۆزىمىزنىڭ تىرىشچانلىقى ۋە ھەقنى، ئادالەتنى ياقىلايدىغانلارنىڭ دەستىكى بىلەن جۇمھۇرىيىتىمىزنى قايتىدىن قۇرۇپ، ئېگەمەنلىكىمىزنى قولغا ئېلىشىمىزغا ئاللاھ نېسىپ قىلىدۇ، ئىنشائاللاھ. ۋاقتىمىز قىسقا بولغانلىقى ئۈچۈن سۆزۈمنى مۇشۇ يەردە توختىتىمەن. ھەممىڭلارنى تەكرار ھۆرمەت بىلەن سالاملايمەن. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. نۆۋەتتە شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى رەئىسى ھۆرمەتلىك مۇساجان ئەر ئەپەندىمنى تەكلىپ قىلىمىز. دوغۇ تۈركىستان مائارىپ ۋە دايانىشما دەرنىگى گېنەل باشقانى سايىن مۇساجان ئەر كۈرسىگە دەۋەت ئېتىلىدۇ. سايىن قايماقامىم، ھۆرمەتلىك رەھبەرلەر، ئەزىز ھازىرۇن، ھەممەيلەننىڭ ئالدى بىلەن دەۋىتىمىزنى قوبۇل قىلىپ، بۇ مۇھىم تارىخىي كۈننى خاتىرىلەش يىغىنىمىزغا تەشرىپ قىلغىنىڭلار ئۈچۈن ھەممەيلەنگە رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. بىز بۈگۈن تارىختا قۇرۇلغان ئىككى جۇمھۇرىيەتنى خاتىرىلەپ ئولتۇرۇپتىمىز. مۇشۇ جۇمھۇرىيەتنى قۇرۇش جەريانىدا جېنىنى پىدا قىلغان، مېلىنى سەرپ قىلغان ۋە بۇ يولدا كۈرەش قىلىپ شېھىت بولغان پۈتۈن ئەجدادلىرىمىزغا، رەھبەرلىرىمىزگە ئاللادىن رەھمەت تىلەيمەن، ماكانلىرى جەننەت بولسۇن دەيمەن. شۇنىڭ بىلەن بىرگە، بىز بۇ يەرگە، چەت ئەلدە، ئەركىن دۇنيادا ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىقلار، ھەر بىرىمىز ئۆزىمىزنى خۇددى شەرقىي تۈركىستاننىڭ بىرەر رەھبىرى، بىرەر ئەلچىسى ھېسابىدا چۈشىنىپ، شەرقىي تۈركىستان مۇستەقىللىق جۇمھۇرىيىتىنى قايتىدىن تىكلەش ئۈچۈن قولىمىزدىن نېمە كەلسە، شۇنى سەرپ قىلىپ، شۇ يولدا ئىزدىنىپ كۈرەش قىلىشقا ئۆزۈم بىلەن بىللە قوشۇپ ھەممەيلەننى شۇنى تەۋسىيە قىلىمەن. شۇ بۇ خىزمەت يالغۇز بىر قانچە تەشكىلاتنىڭ ياكى بىر قانچە كىشىنىڭلا ۋەزىپىسى بولماستىن، پۈتۈن ھەممىمىزنىڭكى ھەم دىنىي، ھەم مىللىي ۋەزىپىسى، مەجبۇرىيىتى بولغانلىقى ئۈچۈن ھەممىمىز بۇنىڭغا پىداكارلىق بىلەن كۈرەش قىلىشىمىز لازىم. مەن شۇ مۇناسىۋەت بىلەن تەكرار بۇ تۈنۈگۈن تۈركىيەنىڭكى شېھىت بولغان قەھرىمان سوبايلىرىمىزغا رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن، ئاللا ماكانىنى جەننەت قىلسۇن. ھەممەيلەندىن كۆپ رەھمەت. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. نۆۋەتتە خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى مۇئاۋىن رەئىسى ئوبۇلقاسىم زەرەپشان ئەپەندىمنى تەكلىپ قىلىمىز. Uluslararası STK'lar Birliği Başkan Yardımcısı Obulkasım Zerefşan Beyefendi. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ھۆرمەتلىك باشقانلىرىم، رەھبەرلەر، جەمئىيەتتىكى جەمئىيەت باشلىقلىرى، پۈتۈن بۇ يەرگە كەلگەن ئەزىز خەلقىم، ھەممىڭلارنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل سالىمى بىلەن سالاملايمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. مەن شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى نامىدىن ۋە سەئىدىيە ۋەقپى نامىدىن پۈتۈن خەلقىمنىڭ بۇ دۆلەت بايرىمىنى قىزغىن تەبرىكلەيمەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ جۇمھۇرىيەتلەرنى قۇرۇش جەريانىدا بەدەل تۆلىگەن پۈتۈن شېھىتلىرىمىزگە رەھمەت بىلەن مۇئامىلە قىلسۇن. بىزنى ھەم پات يېقىندا شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىمىزنى قايتا ئەسلىگە كەلتۈرۈشكە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېسىپ قىلسۇن. بىز داۋاملىق شۇنىڭ ئۈچۈن ئاللاھنىڭ رەھمىتىدىن ئۈمىدۋار ياشىشىمىز كېرەك ھەم تەييارلىق قىلىشىمىز كېرەك. شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭكى زاتەن قانداق قىيىنچىلىقلار بىلەن قۇرۇلغانلىقى، نېمە سەۋەبلەردىن قولدىن كەتكەنلىكى بۇ ھەقتە قىممەتلىك ئۇستازلىرىمىز، دوكتورلىرىمىز ناھايىتى ياخشى مەلۇماتلار بىلەن، تەييارلىق بىلەن كەلدى بۈگۈن. بىز مۇشۇ چوقۇم ئىشەنچ قىلىمىزكى، مانا بۇ يەرگە كەلگەنلەرنىڭ ھەممەيلەن، خەلقىمىزغا ۋاكالىتەن كەلگەن قېرىنداشلىرىمىز، ھەممەيلەننىڭ قەلبىدە چوقۇم بىز كېلەچەكتە شەرقىي تۈركىستان دۆلىتىمىزنى قايتا قۇرالايمىز دېگەن بىر ئىشەنچى بولۇشى لازىم. ئىشەنچى بولغانكەن شۇنىڭغا لايىق بالىلىرىمىزنى ياخشى تەربىيەلەپ، ياراملىق ئەۋلادلارنى تەربىيەلەپ يېتىشتۈرۈشىمىز كېرەك. ئىنشائاللا بىز يېقىندا بۇ زالىم خىتايلارنىڭ ھالاك بولۇپ، ۋەتىنىمىزدە قايتىدىن شەرقىي تۈركىستاننىڭكى بۇ دۆلىتىمىزنىڭ بايرىقىنىڭ لەپىلدىگەنلىكىنى كۆرىمىز. بۇنىڭغا ئىشەنچىمىز كامىل. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن. يىراق يېقىن مۇشۇنداق جاپا تارتىپ كەلگەن قەدىمىڭلارغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەسسىلەپ ئەجرى ئەزىم بەرسۇن. ئامىن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. نۆۋەتتە شەرقىي تۈركىستان جەمئىيىتى رەئىسى ھۆرمەتلىك ئەلى سالىھ ئەپەندىمنى تەكلىپ قىلىمىز. Doğu Türkistan Derneği Genel Başkanı Sayın Ali Salih Bey'i kürsüye davet ediyorum. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك ئەزىز ئۇستازلار، خەلق ھەر بىر كۈنى ئوخشىمىغان بىر خاپىلىقلارنى بىلەن ئويغىنىپ، قانداق ھەل قىلامىز دەپ، ئاشۇ غەملەر بىلەن بىرنى تۈگەتسەك، يەنە تۈگىمەيۋاتقان، دەردلىرىمىز تۈگىمەي، ۋاقىت ئۇزارغانسېرى ۋەتەننى سېغىنىۋاتقان، قەلبلىرىمىز شۇ ۋەتەنگە ئۇ قەدەر سېغىنىشتا ئۇ قەدەر ئۆكسۈنۈپ كېتىپ قالغان ئەزىز خەلقىم، ئەزىز ئاچىلار، ئانىلار. شۇنداق تارىخ بىر دەۋردە تۇرۇۋاتىمىز. تارىخنىڭ بۈگۈن 1933، 1944-يىلنى ئەسلەپ تۇرۇۋاتقان بولساق، 1925-يىلدا تۇرۇۋاتىمىز. ۋە دۇنيا ۋەزىيىتى ھەر كۈنى، ھەر ۋاقىت، ھەر ئىش يۈز بېرىشى مۇمكىن بولغان ئۇنداق دەۋردە تۇرۇۋاتىمىز. بىز ئاشۇ ۋەتەنگە قايتىشقا، ھەقىقەت شۇنىڭغا ئىشەنگەن بولساق، ئاشۇ ۋەتەننى ئېلىشنى ئارزۇ قىلغان بولساق، ئاشۇ ئارزۇ بىزنىڭ ھەر بىر، ئاشۇ ئارزۇ ھەر بىرسىمىزدىن بىر نەرسە تەلەپ قىلىدۇ. ئۇ نەرسە بىرسى، ھەر بىرسىمىز ئۆزىمىزنىڭ ئەۋلادىمىزنى ئاشۇنىڭغا پىدا قىلالايدىغان روھىمىزنى تەلەپ قىلىدۇ. بىرسىمىز قولىمىزدىن، بىرسىمىز كۆزىمىزدىن، بىرسىمىز جېنىمىزدىن، بىرسىمىز پۇلىمىزدىن، ھەر بىر نەرسىمىزنى ئاشۇنىڭغا تەييار قىلماي تۇرۇپ، بىز بۈگۈن يەنە كېلەر يىل مۇشۇ يىغىننى ئۆتكۈزسەك، يەنە يىللارچە ئۆتكۈزسەك، بىزنىڭ ئارزۇلىرىمىز قانمايدۇ، ھەۋەسلىرىمىز شۇ پېتى قېلىپ قالىدۇ. ئەمما شۇنداق بىر تارىخ دەۋردە تۇرۇۋاتىمىز، ھەر بىرسىمىز بەلكىم بىر يىل، بەلكىم 2 يىل، بەلكىم بىر نەچچە يىل ئىچىدە ئۆزىمىزگە شۇنداق بىر جىددىي ھالەت دۇچ كېلىپ قېلىشى مۇمكىن. شۇنى ئەسكەرتكۈم كەلدى. ھەر بىرسىمىز ئۆزىمىزنى شۇ ئاشۇ ۋەتەن ئۈچۈن پىدا قىلىشقا، ئۆزىمىزنى پىدا قىلىشقا، يەنى ئۆزىمىزدىكى بار نەرسىمىزنى ئاشۇنىڭغا قۇربان بېرەلەيمەن دەيدىغان بىر يۈرىكىمىزنى تۇتۇپ تۇرۇشقا، ئاشۇنىڭغا ھەر بىرسىمىزنى ئەسكەرتكۈم كەلدى. ئىككىنچى بىر نەرسە، بىز خىتايدىن ئالماقچى، باشقىلاردىن ئەمەس. خىتاي بۈگۈنكى كۈندە ئامېرىكىنى، باشقا بىر دۆلەتلەرنى كۆز قىلمايۋاتىدۇ. ئەلۋەتتە، بىزنى، بىز بۇ چۇۋالچاقلىقىمىزدا بىزنىمۇ ئەلۋەتتە كۆز قىلمايدۇ. ئەمما بۈگۈن بۇ سورۇندىكىلەر ۋە بۇ پۈتۈن مۇھاجىرەتتىكى پۈتۈن ئۇيغۇرلار ئازلىق قىلىمىز. ئەمما بۈگۈن ئاشۇ ۋەتەننى ئېلىشقا ھەقىقىي ئىشەنچ قىلغان بولساق، ئاشۇنىڭ ھەقىقىي ئارزۇيىمىزغا يەتمەكچى بولساق، بۈگۈن بىر نەپسىمىزدىن، بۈگۈن بىر ئاشۇ ئۆزىمىز ئارزۇ قىلغان ئاشۇ ۋەتەنگە ھەقىقىي يەتمەكچى بولساق، بىر قېتىم بولسىمۇ ئالدىمىزدا كېلىدىغان پۇرسەتتە بىر نەپسىمىزدىن كەچكەن بولساق، ئاشۇ ۋەتەن ئۈچۈن. ۋاقتىمىز قىس بولغانلىقى ئۈچۈن مەن گەپنى قىسقارتاي. ھەممىڭدىن ئاللا رازى بولسۇن. ۋە مۇشۇ يولدا ھازىرغىچە كەلگەن، ئۆزىنىڭ جېنىنى، مېلىنى مۇشۇ يولدا پىدا قىلىپ كەلگەن ئەزىز شېھىتلىرىمىزنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا جەننەتكە مۇۋەپپەق قىلسۇن. ھەممىمىزنى ئاشۇلارنىڭ ئىزى بىلەن داۋام قىلىپ، ئۈچىنچى ۋەتىنىمىز، يەنى ئۈچىنچى قېتىملىق شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىمىزنى قايتا قۇرۇشقا ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ھەممىڭلارغا رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. نۆۋەتتە شەرقىي تۈركىستانلىقلار فېدېراتسىيىسى ۋە تۈركىيە ئۇيغۇر تەشكىلاتلار مۇنبىرى رەئىسى ھۆرمەتلىك ئىمىر ھەسەن ئەپەندىمنى تەكلىپ قىلىمىز. Sırada Doğu Türkistanlılar Federasyonu ve Türkiye Uygur Teşkilatlar Forumu Başkanı Sayın Emir Hasan Bey'i kürsüye davet ediyorum. Buyurun efendim. Esselamu Aleyküm. Sayın Kaymakam Bey, hoş geldiniz, şeref verdiniz. بۇ قېتىمقى ئىككى جۇمھۇرىيەت كۈنىمىزنى خاتىرىلەش پائالىيىتىمىزگە قەدەم تەشرىپ قىلىپ كەلگەن قىممەتلىك ئۇستازلار، پېشقەدەملەر، ھەر قايسى تەشكىلات مەسئۇللىرى، ئاكا-ئۇكىلار، ھەدە-سىڭىللار، ھەممىڭلارغا ئاللاھنىڭ گۈزەل سالىمىنى يوللاش بىلەن بىرگە، بۇ مۇبارەك كۈنىمىزنى ھۆرمەت ۋە پەخىرلىنىش ئىچىدە ئەسلەيمەن. بۇ يەردىكى ھازىرۇن بارچە قېرىنداشلىرىم، ھەممىڭلار خۇش كەلدىڭلار. بۈگۈن بۇنىڭدىن 92 يىل بۇرۇن قەشقەردە قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ۋە 81 يىل بۇرۇن غۇلجىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەتلىرىمىزنىڭ قۇرۇلۇش كۈنى. بۇ كۈن ئۈچۈن سانسىزلىغان مۇجاھىد قېرىنداشلىرىمىزنىڭ ئىسسىق قانلىرى شەرقىي تۈركىستان تۇپراقلىرىمىزغا سىڭگەن، ئۇلارنىڭ بۇ پىداكارلىقلىرى ھەر ۋاقىت بىزگە بىر ئەسلەتمە بولۇپ، بىزنى جاسارەتكە، بەدەلگە، ئۆزئارا ھەمكارلىققا ۋە قېرىنداشلىق مېھىر-مۇھەببەتكە چاقىرىپ كەلدى ۋە كەلمەكتە. بىز بۇ چاقىرىققا ئاۋاز قوشۇشتا كۆپ كېچىككەن بولساقمۇ، ئاخىرقى ھېسابتا ئاللانىڭ رەھمىتى بىلەن تۈركىيەدىكى كۆپلىگەن شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى ۋە جەمئىيەتلىرى خىتاي تاجاۋۇزچىلىرىغا ئورتاق قارشى تۇرۇش، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى يولىدا زىچ ھەمكارلىق ئورنىتىش ھەققىدە بىردەكلىك ھاسىل قىلىپ، ئۇتۇقلۇق ھالدا خىزمەتلىرىمىزنى داۋام قىلىپ كېتىۋاتىمىز. يېڭىدىن. ئەمما بۇ ھەمكارلىق ۋە خىزمەتلەر بىزنىڭ بۈيۈك غايىمىز بولغان ۋەتەن ئازادلىقى ئۈچۈن ھەرگىزمۇ يېتەرلىك ئەمەس. بۇنىڭ ئۈچۈن پۈتكۈل مۇھاجىرەتتىكى شەرقىي تۈركىستانلىقلار بولۇش سۈپىتىمىز بىلەن ھەرقانداق شەخسىي زىددىيەت، تالاش-تارتىش ۋە پىكىر ئوخشىماسلىقلىرىنى بىر چەتكە چۆرۈپ تاشلاپ، دۆلەتچىلىك ئىدىيەسىنى تۇرغۇزۇپ، مېنىڭ بىرلا ۋەتىنىم بار، ئۇ بولسىمۇ شەرقىي تۈركىستان. مېنىڭ قەدىر-قىممىتىم، ئىززىتىم ئۇنىڭ مۇستەقىللىقىغا باغلىق دېگەن جۈملىنى قەلبىمىزنىڭ تۆرىگە يېزىپ، ئۈچىنچى قېتىملىق شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى قۇرۇپ چىقىش ئۈچۈن ئورتاق تىرىشچانلىق كۆرسىتىشىمىز لازىم، ئىنشائاللا، ئاللا خالىسا. بىزنىڭ قۇرماقچى بولغان بۇ مۇستەقىل شەرقىي تۈركىستان دۆلىتىمىز خەلقئارا سىياسىي تەڭپۇڭلۇقىنى ساقلاشتا ئىنتايىن مۇھىم ئەھمىيەتكە ئىگە بولۇپ قالماستىن، خەلقئارانىڭ تىنچلىقى ئۈچۈن بولسىمۇ بولمايدىغان، كەم بولسا بولمايدىغان بىر دۆلەت ۋە بىر رايون كۈچ بولۇپ ھېسابلىنىدۇ. شۇنداقلا بۇ دۆلىتىمىز بارلىق شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن پاراۋان، باراۋەر، ھۆر، ئىنسانىي قەدىر-قىممىتىنى ئاساس قىلغان گۈزەل بىر جەمئىيەت بەرپا قىلالايدۇ، ئاللا خالىسا، ئىنشائاللا. ھەممىدىن مۇھىمى، مۇستەقىل شەرقىي تۈركىستان دۆلىتىمىز بۈگۈنكى مەۋجۇت دۇنيا تەرتىپىگە خىرىس ئېلىپ كېلىۋاتقان كىشىلىك ھوقۇق، ئادالەت، باراۋەرلىك، مۇھىت ۋە ئىگىلىك ھوقۇققا تەھدىت سېلىپ، ئېغىر بۇزغۇنچىلىق پەيدا قىلىۋاتقان خىتاي كوممۇنىست دۆلىتىگە قارشى مۇستەھكەم سېپىل ۋە قالقان بولالايدۇ. بىز بۇنىڭغا مۇتلەق ئىشىنىمىز، ئىنشائاللا، ۋە خەلقىمىزنىڭمۇ ئىشىنىدىغانلىقىغا ئىشىنىمىز. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. كۆپتىن كۆپ رەھمەت. نۆۋەتتە شەرقىي تۈركىستان نۇزۇگۇم كۈلتۈر ۋە ئائىلە جەمئىيىتى رەئىسى ھۆرمەتلىك مۇنەۋۋەر ئۆزئۇيغۇر خانىمنى تەكلىپ قىلىمىز. Doğu Türkistan Nuzugum Kültür ve Aile Derneği Genel Başkanı Sayın Münevver Özuygur hanımefendiyi kürsüye davet ediyorum. Esselamu aleyküm ve rahmetullahi ve berekatuhu. Saygıdeğer kaymakamımız ve değerli hocalarımız, STK başkanları ve değerli hanımefendiler, beyefendiler, sevimli çocuklar. Bugünkü bu çok anlamlı iki Cumhuriyet Hatırı günümüzde bizi yalnız bırakmadan ta buraya kadar geldiğiniz için ben tüm Doğu Türkistanlı hanımlar adına hepinize teşekkür ederim. Allah razı olsun. Çoğunlukla misafirlerimiz Uygur olduğu için Uygurca konuşacağım. Biz hanımlar بولۇش سۈپىتىمىز بىلەن پۈتۈن شەرقىي تۈركىستانلىق نوپۇسىمىزنىڭ يېرىمىنى ۋە يېرىمىدىن كۆپرەكىنى تەشكىل قىلىمىز. شۇنداقلا قالغان يېرىمىنى بىز تۇغۇپ، بىز يېتىشتۈرۈپ، بىز قوللاپ، بىز ئۇلارنى تارىختىن بېرى بۇ مۇقەددەس داۋالىرىمىزغا تەربىيەلەپ كېلىۋاتىمىز. بىزنىڭ ئەرلىرىمىزنىڭ ۋەزىپىسى تارىختا قانداق مۇھىم بولسا، ئاياللىرىمىزنىڭ ۋەزىپىسى ئۇنىڭدىنمۇ بەكرەك مۇھىم. چۈنكى ھەرقانداق بىر ئەرنىڭ ئارقىدا، ھەرقانداق بىر مۇجاھىدنىڭ، لىدېرنىڭ ئارقىدا ئەڭ كۈچلۈك تۇرالايدىغىنى، ئۇنى يۆلەپ تۇرىدىغىنى، ئۇنىڭغا ئىلھام بېرىدىغىنى يەنە ئاياللار ۋە ئۇلارنى يېتىشتۈرىدىغىنى ئانىلار. تارىختىن بۈگۈنگە قەدەر نەقەدەر قۇربان بەرگەن بولساق، شېھىت بەرگەن بولساق، ئۇنىڭ ئارقىدىن دۇئا قىلغىنى ۋە كۆز ياشلىرىنى ئىچىگە تۆككىنى ئاياللار. يېتىم قالغان بالىلىرىنى يېتىشتۈرگەن ئاياللار. بۇنىڭ ئۈچۈن بۇ ئىككى قېتىملىق جۇمھۇرىيىتىمىزنىڭ قۇرۇلۇشىدىن، تارىختىن بۈگۈنگە قەدەر بىزنىڭ ئۇزۇن سەپىرىمىزدە بىز ئاياللىرىمىز، بولۇپمۇ شەرقىي تۈركىستانلىق ئاياللىرىمىز نۇرغۇن پىداكارلىقلارنى كۆرسەتتى. مەن بۇ يەردە شۇنى دېمەكچىمەنكى، ئەگەر بىز ئۈچىنچى قېتىملىق جۇمھۇرىيەت كۈنىمىزنىڭ قۇرۇلىدىغانلىقىغا، شەرقىي تۈركىستاننىڭكى مۇستەقىللىقىغا ئىشىنىدىغان بولساق، بۇ داۋادا، بۇ خىزمەتتە، بۇ كۈرەشتە يەنە ئەڭ چوڭ ۋەزىپە بىز ئاياللىرىمىزغا ۋە ئايال نامزاتلىرى بولغان قىزلىرىمىزغا چۈشىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئەرلىرىمىزدىن ئويغىنىشنى ۋە كۈرەش قىلىشنى تەلەپ قىلىشتىن ئالدىدا، بىز بۇ يەردە ئولتۇرغان قەدىرلىك قېرىنداشلىرىمىزغا، شۇنداقلا سەھنىدە بىزنى ئىزدەۋاتقان، جانلىق يايىندا بىزنى ئىزدەۋاتقان پۈتۈن ئايال قىز قېرىنداشلىرىمىزغا ئەرلىرىمىزنىڭ ئارقىدا مۇستەھكەم تۇرۇشنى ۋە بۇ قۇتلۇق داۋالىرىمىزدا ھەر زامان تېخىمۇ كۈچلۈك بىر قوشۇن يېتىشتۈرۈشكە كۈچ چىقىرىشىنى ئۈمىد قىلىمەن ۋە شۇنداق قىلىدىغانلىقىغا ئىشىنىمەن. رەببىم تائالا پات ئارىدا بىزنى شەرقىي تۈركىستاندىكى مۇستەقىل بىر ئۈچىنچى جۇمھۇرىيىتىمىزنىڭ قۇرۇلۇشىدا بىر ئارىغا كېلىشكە نەسىپ قىلسۇن. رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئۇنداق بولسا ھازىر جامائەت ئەربابىمىز ئابدۇقادىر ياپچان ئاكىمىزنى تەكلىپ قىلساق، قىزغىن ئالقىشلىرىمىز بىلەن. ئەسسالامۇ ئەلەيكۇم. بارلىق قېرىنداشلىرىم، بۇ يەرگە ھازىر بولغان، ھازىر بولالمىغان بارلىق قېرىنداشلىرىمغا ئاللانىڭ سالامى، رەھمىتى، مەغپىرىتى، ياردىمى بولسۇن. قېرىنداشلار، بىز كېچەن ئۆتمۈش ئەسىردە، كېچەنكى ئالدىمىزدىكى ئەسىرنىڭ ئوتتۇرىلىرىدا قۇرۇلغان ئىككى جۇمھۇرىيەتنى خاتىرىلەپ تۇرۇۋاتىمىز. بۇنىڭغا خەلقىمىز بەك ئېتىبارسىز قارايدۇ. بۇنداق ئەمەس. بۇ ئىككى جۇمھۇرىيەت شەرقىي تۈركىستان خەلقىنىڭ سىياسىي ئىرادىسىنى ۋە دۆلەتچىلىك ئىدىيىسىنى يارىتىپ ۋە قۇرۇپ، بىزگە ئامانەت قويۇپ كەتتى. بىز بۇنى بۈگۈن خاتىرىلەپ تۇرۇۋاتىمىز. خاتىرىلەشنىڭ ئەھمىيىتى نېمە دېسەڭلار، شەرقىي تۈركىستان سىياسىي ھەرىكىتىنىڭ بۇ مۇستەقىل دۆلەت قۇرۇش ئىدىيىسىنى ساغلام ساقلاش ۋە كۈچلۈك تۇتۇش، ئەڭ ئاخىرىسى شۇ، بۇ ئۆتمۈشتە قۇرۇلغان بۇ دۆلەتنى يەنە تەكرار روياپقا چىقىش. ئۈچىنچى قېتىملىق دۆلەت قۇرۇش ئەمەس. قۇرۇلۇپ بولغان بىر دۆلىتىمىز بار. قۇرۇلۇپ بولغان بىر جۇمھۇرىيەت بار. شۇنى ئەسلىگە كەلتۈرۈش. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ روھسان ھالىتى، يەنى روھىي، سىياسىي ئىدىيە، سىياسىي پىكىر ھالىتى ساقلاپ قېلىش، بۇنى ئەۋلادلىرىمىزغا ئامانەت قويۇش، ئەۋلادلىرىمىزغا سىڭدۈرۈشتىن ئىبارەت بىر مەسئۇلىيەت ۋە مەجبۇرىيىتىمىز بار. بۈگۈن خىتاي شەرقىي تۈركىستان تۇپرىقىنى تامامەن ئەسكىرىي، ئىقتىسادىي، سىياسىي، دىپلوماتىيە جەھەتتىن تامامەن ئىشغال قىلىپ بولدى. خىتاينىڭ قانىنىڭ ئىچىدە ئۇ شەرقىي تۈركىستان. ئەمما سىڭدۈرەلمەيۋاتىدۇ. نېمىشقا؟ ما پىكىرنى يوقىتالمايۋاتىدۇ. پېئلى، فىزىكىي ئولاراق بولۇش سۈپىتى بىلەن شەرقىي تۈركىستان تۇپرىقىنى بېسىۋالغان بولسىمۇ، شەرقىي تۈركىستان مۇستەقىل دۆلەت سىياسىي ئىرادىسىنى، سىياسىي روھىنى، سىياسىي پىكرىنى يوقىتالمايۋاتىدۇ. خىتاي شۇنىڭدىن راھەتسىز بولۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن خىتاي مىليونلارچە شەرقىي تۈركىستان خەلقىنىڭ سولاپ، يوقچۇل قىرغىن قىلىش، باستۇرۇش ئارقىلىق بۇنىڭ روھىي دۇنياسىدىن شەرقىي تۈركىستان دۆلەتچىلىك ئىدىيىسىنى تامامەن سىڭدۈرۈپ، سىقىپ چىقىرىپ، شەرقىي تۈركىستان تۇپرىقىنى خىتاينىڭ تۇپرىقى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ جۇڭخۇا مىللىتى دەيدىغان ئاڭنى قوبۇل قىلدۇرۇش ئۈچۈن مۇشۇنچىۋالا زۇلۇم قىلىۋاتىدۇ. بىز شۇنىڭ ئۈچۈن، بىز بۇ پىكىرنى يىلدا بىر قېتىم يىغىلىش ئارقىلىق بۇ سىياسىي ئىرادىنى ساقلاپ قېلىش ئۈچۈنچۇ بىر پايدىسى بولىدۇ دەپ بۇ مۇجادىلىنى، بۇ پائالىيەتنى داۋاملاشتۇرۇۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا ھەممىڭلار ئورتاق ئەھمىيەت بېرىشىڭلار. قالغان قىسمىنى بۇ قىسمەن توختىلىپ ئۆتىمەن. ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. شىمدى سىرادا يەسەۋى ئالپەرەنلەر ۋەقفى گېنەل باشقانى سايىن كۈرشات مىجان بەيى كۈرسۈيە دەۋەت ئېدىيورۇم. قىزغىن ئالقىشلىرىمىز بىلەن. Çok değerli kaymakamım, kıymetli hocalarım, değerli büyüklerim, sevgideğer kardeşlerim, Yüce Allah'ın selamı, rahmeti, bereketi, inayeti ve hidayeti üzerinize olsun. Bugün Doğu Türkistan Cumhuriyetimizin kuruluşu için, kutlamak için bir araya gelmiş bulunmaktayız. Tabii Doğu Türkistan'ımızın kuruluşunda birçok şehitler verildi, birçok mücadeleler verildi. Hala bu mücadeleler devam ediyor. Şehitlerimizi saygıyla, rahmetle yad ediyorum. Bu mücadeleyi yılmadan, yorulmadan, birlik içerisinde birliğimizi pekiştirerek sürdürmemiz lazım. İşgal edilmiş, gasp edilmiş topraklarımızı Çin'den geri almamız lazım. Çünkü Doğu Türkistan hiçbir zaman Çin'in toprağı olmadı. İnşallah gök bayrak da bir gün Doğu Türkistan'da özgür ve hür bir şekilde dalgalanacaktır. Buna tüm ruhu bedenimle inanıyorum. Yeter ki birlik ve beraberlik içerisinde bu mücadeleyi sürdürelim. Ne olursa olsun hiçbir baskıya boyun eğmeyeceğiz. Ki inanıyorum ki şu anda bu kadar zulme, bu kadar acıya rağmen çok ciddi bir şekilde Doğu Türkistan'ın yeniden özgürlüğüne kavuşması için bir mücadele veriliyor. Allah bu mücadeleyi muvaffakiyetle sonuçlandırsın. Hepinizi saygı ve sevgiyle selamlıyorum. خوش، ئەمدى قەدىرلىك مېھمانلىرىمىز، شۇنى بىر ئەسلىتىپ قويغۇم كەلدى. ئەسلىدە بىز ئۇيغۇرلار نورمالدا ھەر قانداق بىر سورۇن بولسا، سورۇننىڭ ئەڭ چوڭى، ئەڭ ئالىمى، ئەڭ ھۆرمەتلىكى ئەڭ باشتا سۆز قىلىدۇ. بۇ سورۇننىڭ كەينىدە نېمىلەرنىڭ يۈز بەرگەنلىكىنى بىر مەن بىلىمەن، بىر كەلگەنلەر بىلىدۇ. قايماقامىمىزنى چاقىرساق بولدى دەپ. تۈركىيەدە پروتوكولدا ھەر قانداق يىغىندا شۇ سورۇننىڭ ئىچىدىكى ئەڭ يۈكسەك مەرتىۋىدىكى كىشى ئەڭ ئاخىرىدا سۆز قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھۆرمەتلىك قايماقامىمىزغا سۆزنى ئەڭ ئاخىرىدا ئېلىپ قويدۇق. بۇنى بىر دەپ قوياي دېدىم. بىلىنسۇن. شىمدى سايىن زەيتىنبۇرنۇ قايماقامىمىز دوكتور ئادەم بەيى يۈكسەك ئالقىشلىرىڭىزلا كۈرسۈيە دەۋەت ئېدىيورۇم. Çok kıymetli Doğu Türkistan STK'ları başkanlarımız, çok kıymetli STK yöneticilerimiz, çok kıymetli Doğu Türkistanlı hemşehrilerimiz. Bugün 12 Kasım Doğu Türkistan Cumhuriyet Günü'nü kutlamak, idrak etmek, birlik ve beraberliğimizi göstermek için bir araya gelmiş bulunmaktayız. Ben öncelikle her birinizin 12 Kasım Doğu Türkistan Cumhuriyet Günü'nü tebrik ediyorum. Bu 1933 ve 1944 yıllarında binbir fedakarlık ve binbir zahmet meşakkatle Doğu Türkistan İslam Cumhuriyeti'ni ve Doğu Türkistan Cumhuriyeti'ni kuran ve bu uğurda hayatını kaybeden, ebediyete irtihal eden bütün büyüklerimizi öncelikle rahmet, minnet ve şükranla yad ediyorum. Tabii dün bir başka Türk coğrafyası, bir başka Türk toprağı Azerbaycan'dan oradaki görevini ifa edip anavatan Türkiye'ye dönerken yolda askeri uçağımızın düşmesi neticesinde 20 subay, astsubay, er erbaşımızı kaybettik. Bu 20 şehidimize de bugüne kadar bütün şehitlerimizle birlikte Cenab-ı Allah'tan rahmet diliyorum. Türk milletinin, aslında tüm Türk dünyasının başı sağ olsun diyorum. Acımız büyük. Dolayısıyla bu dünkü uçak kazası vesilesiyle var olan 20 şehidimiz bugünkü Doğu Türkistan Cumhuriyet Günü heyecanımızı ve buradaki coşkumuzu bir miktar azaltıyor. Bu vesileyle şehitlerimize bir kez daha Cenab-ı Allah'tan rahmet, aziz milletimize de sabır ve başsağlığı diliyorum. Tabii ki o şehitlerimiz nereden geliyordu? O şehitlerimiz Azerbaycan'dan geliyordu. Niye oraya gitmişlerdi? 8 Kasım Azerbaycan Vatan Savaşı zaferinin kutlama programı için oraya gitmişlerdi. Orada bulunuyorlardı. 8 Kasım Azerbaycan Vatan Savaşı'yla ne olmuştu? Yaklaşık 30 yıl boyunca Ermeni işgali altında olan Karabağ düşman işgalinden kurtulmuştu. Azerbaycan topraklarına katılmıştı ve 8 Kasım Vatan Savaşı kutlamaları vesilesiyle o toprakların düşman işgalinden kurtuluşunun beşinci yılı, beşinci yıl dönümü kutlanıyordu. Onun için askerlerimiz oradaydı. Biz Türkiye Cumhuriyeti Devleti olarak herkesin malumu ki 5 yıl önce de o mübarek topraklar 44 gün savaşlarında kurtarılırken Azerbaycan'ın yanındaydık. Daha sonraki her kutlamada da Azerbaycanlı kardeşlerimizin yanında olmaya devam ettik. Ve onlar oradan gelirken 20 canımızı, 20 askerimizi, kahramanımızı şehit verdik. Bunu niye anlatıyorum? Karamsar olmaya gerek olmadığını ifade etmek için anlatıyorum. 30 yıllık Karabağ işgali nasıl son bulduysa, nasıl 1920'den 1991'e Azerbaycan'ın Rus esareti son bulduysa, inşallah tüm yüreğimizle ve benliğimizle inanıyoruz ki Doğu Türkistan'daki Çin işgali de bir gün son bulacak ve biraz önce videolarda izledik. Hakikaten ay yıldızlı gök bayrak çok güzel dalgalanıyor. O ay yıldızlı gök bayrak Doğu Türkistan topraklarında hür ve özgür bir şekilde dalgalanacak. Buna yürekten inanıyoruz. Yıllarca esir Türkler diye bir kavram vardı. Bu esir Türkler de kavramı hem Çin'deki hem Sovyetler Birliği'ndeki esaret altındaki Türk coğrafyasını ifade ediyordu. Şükürler olsun ki bizim nesil 1991 yılında Sovyet coğrafyasındaki soydaşlarımızın, kardeşlerimizin hürriyetlerine kavuştuğunu ve kendi cumhuriyetlerinde, kendi devletlerinde hür ve bağımsız bir şekilde 35. yılına eriştiklerine biz şahit olduk. Ben bu yaz Allah nasip etti, Bişkek'e gittim. O Tanrı Dağları'nın batı yüzünde Kırgızistan bayrağının, Almatı'ya gittim. Yine Tanrı Dağları'nın kuzey ve batı yüzünde Kazakistan bayrağının özgür bir şekilde dalgalandığını gördüm. Ve orada bir duada bulundum. İnşallah bu kutlu Tanrı Dağları'nın doğu yüzünde de, güneydoğu yüzünde de ay yıldızlı gök bayrağımızın özgür bir şekilde dalgalandığını inşallah biz görürüz diye dua ve niyazda bulundum. Ben yürekten inanıyorum. Belki biz görmesek bile bizim evlatlarımız mutlaka o günleri görecektir. Umutsuz olmaya hiç gerek yok. Biraz önce ifade ettim. Bakü'de Hazar'ın kenarında bir başka ay yıldızlı bayrak 73 yıl sonra dalgalandı. Aşağı yukarı şöyle 50'lerden, 49'lardan itibaren bir hesap ettiğimizde 76 yıl olmuş. Dolayısıyla vakti gelmiş. Vakti gelmiş. İnşallah ay yıldızlı gök bayrağımız da Tanrı Dağların doğusunda ait olduğu yerde bütün Doğu Türkistan Türklüğünün hürriyetini ve bağımsızlığını sembolize edecek şekilde gökte hür ve bağımsız olarak dalgalanacaktır. Bu noktada bir kez daha 12 Kasım Cumhuriyet Gününüzü tebrik ediyorum. Allah birliğinizi, beraberliğinizi daim eylesin. Bu kadar STK bir arada Doğu Türkistan davasına omuz veriyorsunuz. Türkiye'de omuz veriyorsunuz. Dünyanın dört bir tarafında omuz veriyorsunuz. Allah gayretinizi artırsın. Samimiyetinizi, ihlasını, birlik beraberliğinizi artırsın. Bu samimiyetiniz, ihlasınız, birlik beraberliğiniz devam ettiği müddetçe biraz önce yürekten inandığımızı ifade ettiğimiz ay yıldızlı gök bayrağımızın da Doğu Türkistan'ın bağımsızlığı olduğu o topraklar üzerinde özgürce dalgalanacaktır diyorum. Tekraren programımızın hayırlara vesile olmasını diliyorum. Bir kez daha 12 Kasım Cumhuriyet Gününüzü tebrik ediyor. Sizleri Allah'a emanet ediyor. Saygı, sevgi ve muhabbetlerimi sunuyorum. Bu güzel konuşmalarından dolayı Sayın Kaymakamımız Doktor Adem Uslu Beyefendiye şükranlarımızı arz ederiz. Ve hep birlikte o güzel duanız için Sayın Kaymakamım, yürekten amin diyoruz. İnşallah bu bayrak bir gün mutlaka Doğu Türkistan'da o güzel çehreyle dalgalanacaktır inşallah.